عشية انطلاق امتحانات شهادة التعليم المتوسط توجهنا إلى أحد مراكز الإجراء فوجدنا المؤطرين على قدم وساق يضعون آخر الترتيبات الوقائية والصحية لاستقبال المترشحين طيلة الثلاثة أيام. فاستدعاء تاعو رقم التسجيل مكتوبة القاعة سهل العملية باش كيجيو الصباح وما يطموش بزاف قدام قوائم. هذه تلخيص تاع كاع هذوك القوائم، عوض 20 قائمة تكون قصاصة واحدة. تسلم التلميذ باش ما يكونش اكتداد على القوائم. نحن تلقينا تعليمات من المديريه بان ضروره الحفاظ على البروتوكول الصحي، ولهذا قمنا بالصاق الملصقات واستعمال كل ما عنده على كل ما عنده علاقه مع البروتوكول الصحي. المواضيع على الخمسه ان شاء الله باذن الله، على الخمسه تاع الصباح نتوجهوا الحميه من تماك نستلموا المواضيع ونكونوا اسكورتي حتى المركز تاع الامتحان. إجراءات أخرى تقف عليها المراكز والتي دأبوا على تنظيمها من أجل منع وتفادي كل محاولات الغش وحماية لمصداقية الامتحان الرسمي. Ils ne montent en classe qu'avec la trousse, la convocation et la carte d'identité ou autre chose. Même en classe, tout ce qu'ils ont comme document, il y a des fois il y a des candidats qui montent avec leurs documents. Ils sont retirés ou ils partiront le tête. Ils partiront là où on a réservé un endroit spécial. D'abord, il n'y aura pas Internet où il y a le détecteur de métaux. Il détecte tout ce qui est douteux. Tout ce qui est chauffé, et le brouilleur, normalement, ok, en dehors. Il y a la coupure d'Internet, ça veut tout dire. Tout est bien, il n'y a rien. D'ailleurs, aucun. Le portable est interdit pour tout le monde. Pour tout le monde, que ce soit les candidats ou les surveillants. Même les professeurs qui surveillent n'ont pas le droit au portable. الجميع على أهبة الاستعداد لإنجاح امتحانات شهادة التعليم المتوسط شكلا ومضمونا من جهة، ووضع المترشحين في أريحية من جهة أخرى.